آندھی طوفان تو بعد بارش ہوئی اور چمک بھی بہت زیادہ ہے۔ میں اس طرح تک وہ کتھا واں؟ چوک شہیداں چ۔ اے ویو رٹھوعہ ہریام برج اپروں تساں تکنے پے ہو اور تکنے تکنے تساں تکو کہ کیا بنی گیا۔ اکدم جیہڑا نا اتنی شدید آندھی اور بارش جیہڑی ہے نا، او وی سٹارٹ ہوئی چکی ہے۔ یہ تین سیٹ ہیں اور کیونکہ دو جوڑی کے اک بننا ہوا، پھر مڑی کے دو جوڑی کے اک اور اس طرح۔ یہ ترے جیہڑے نے، یہ مکمل ہوئی چکے ہیں۔ اسی طرح نیکسٹ جیہڑا ہوسی نا، او فرسٹ پائل کیپ تو اگے جیہڑی ڈاؤن والی پائل کیپ ہے، اس نے پر جاسی، اتھوں پھر اگے بالکل سامنے تساں کی سپورٹاں بھی نظر آئی رہی ہیں۔ جیہڑا میں کل تساں کی دسیا سی ڈاٹ، اور اج جیہڑا نا فائنل ہوئی گئی ہیں سپورٹ۔ اور اس لے جیہڑی لیبر ہے، یہ ساڑی اپر لگی ہے کم، اور جیہڑے کاٹر اپر رکھے ہیں، انہاں کی ویلڈنگ کری رہے ہیں۔ جی جناب، اس سپیشل ولاگ تساں تکنے پے ہو۔ ویسے تاں ماڑا جیہڑا ڈے نا جیہڑا ولاگ ہونا ہے، او تساں تکی رہے ہو، لیکن اے سپیشل ولاگ میں بنائی رہیا اس لے شام نے ٹائم اپر۔ اور اس تے میں تساں کی دساں کہ جیہڑے گاڈر صبح نے ولاگ تساں تکے سن نا اور کل نے جتھا تیار ہوئے وے سن، او سارے گاڈر جیہڑے نے، او ٹاپ اپر پہنچائی چھوڑے۔ اے تکنے پے ہو۔ آخری گاڈر جیہڑا وے، او ہن کرین چایا وے اور اس کی ویلڈنگ کرنے پے۔ اس سائیڈ جیہڑا وے، او بیم جیہڑی بنائی سی نا سیکنڈ پلر پر، اس نے اوپر گاڈر رکھیا ہوا ہے، اور دوسری سائیڈ جیہڑی ٹاپ والی جیہڑی پائل کیپ ہے نا، اس نے اوپر جیہڑا لوہے نا پلر بنیا نا، اس نے اوپر۔ اج الحمدللہ جیہڑا گاڈر پینا سٹارٹ ہوئی چکے ہیں اور اے سب پروسیس تکنے پے ہو اس لے شام نے ٹائم نا۔ اسے طرح اے گاڈر جیہڑے نا، اگے جاسن، اگلے پلر نے جیہڑا بالکل اینڈ تک، جتھے اے سپورٹاں میں تساں کی اج دسیاں سن، جیہڑیاں لوہے نیاں لائیاں، جیہڑیاں پہلے انہاں لائیاں، پھر مڑ کے انہاں کی بیلنس کری کے، ڈاؤن کری کے تے لایا ہوا ہے۔ فی الحال جیہڑا آخری پلر ہے، اس کی اجے تک اپروں جیہڑا نا کرین نال پکڑیا ہوا ہے اور ادھروں جیہڑا نا دوواں سائیڈاں اپروں جیہڑا رسے پکڑی کے تے لیبر کھلتی ہوئی ہے۔ اس شام نے ٹائم نے مناظر تساں تکنے پے ہو اور میں سوچیا کہ کیاں نہ ماڑے جیہڑے تکنے آلے انہاں کی ہر جیہڑی اپڈیٹ ہے، او ٹائم ٹو ٹائم جیہڑی ہے نا، او پہنچے۔ اور گاڈر نا ایک پروسیس جیہڑا ہے، اس وچ کچھ بندے میسج بھی کرنے سن پے کہ گاڈر جناب کیہڑے ویلے اوپر انہاں کی فکس کرسن۔ تے جناب، جیہڑا فرسٹ سٹیپ ہے نا، او مکمل ہوئی گیا ہے گاڈراں نا۔ اسے طرح اگلے سٹیپ بھی جیہڑا ہے، جیہڑی سیکنڈ آلی پائل کیپ ہے، اتھا تک، پھر اسے طرح آخر تک اے گاڈر جیہڑے نا اتھا اوپر فکس ہوسن۔ کشتی سروس جیہڑی ہے، او چلی رہی ہے اسلام گڑھ ٹو میرپور سائیڈ۔ اور اس لے شام نے ٹائم اپر اگر تساں تکو نا تے اتھوں واضح نظر آئی رہیا ہے کہ جیہڑا بن اونچا کرنے نا پے، او اجے تک کنٹینیو لگے نے اس نے اپر۔ اور اے تساں مناظر تکنے پے ہو میرپور والی سائیڈ نے کہ گاڈر جیہڑے نا، او ٹاپ اپر لانے سٹارٹ کری چھوڑے نے۔ اور اگلے مرحلے وچ جیہڑا ہے، او فرسٹ پائل کیپ تو سیکنڈ پائل کیپ تک گاڈر پاسن۔ فی الحال جیہڑا ہے، انہاں کی بیم نے اوپر جیہڑا او فکس کرنے پے۔ بیم نے اپر صبح کس طرح بندے اوپر گئے سن، تساں کی تکایا سی کہ جیہڑا ڈولی ہے، او ہن اس کی لاہی کے تے اے بن رکھیا ہوا ہے۔ اور اس لے جیہڑی لیبر ہے، اے ساڑی اپر لگی ہے کم، اور جیہڑے گاڈر اپر رکھے نے، انہاں کی ویلڈنگ کری رہے نے۔ تساں کی واضح نظر اچھنا ہوسی کہ ویلڈنگ نا جیہڑے شعاعاں نا او سامنے۔ مزید جیہڑے گاڈر ہن او اتھا پہنچی آئے، دو گڈیاں، اک اس سائیڈ وی گڈی پہنچی ہے گاڈر کنی کے، اور اس سائیڈ وی۔ اور اس نے چ مختلف قسماں نے سائز ہن گاڈراں نے۔ تساں تکنے پے او، پر ہن کرین نی مدد نال جیہڑا اپروں لائن، ہن انہاں کی چائی کے تے دوسری سائیڈ شفٹ کرسن۔ اے جیہڑے گاڈر تساں اے تکنے پے او نا، جیہڑے اپر لائن، انہاں تو بعد فیر اپر ٹاپ اپر جیہڑا نا، اے لے گاڈر جیہڑے فکس ہوسن۔ میرپور والی سائیڈ پر دو گڈیاں جیہڑیاں ہن او لوڈ ہوئیاں ہوئیاں ہن، اور اس نے چ صرف جیہڑا نا چھوٹے گاڈر ہن جیہڑے، اس نے چ مختلف سائزاں نے جیہڑے گاڈر ہن نا، او وچ شامل ہن۔ اے تساں ماڑا سپیشل اپڈیٹ ولاگ تکنے پے او۔ ویسے جیہڑا ماڑا نارمل ولاگ سی، او تے جیہڑا ہے، او تکی چکے سا، لیکن اے ولاگ تساں اس لے لیٹ نائٹ تکن لگے ہوئے ہو، اور اس نے چ میں دسنا سی کہ تساں کی اپڈیٹ کراں۔ جیہڑے اس نے پلر نے اپر جیہڑے گاڈر پانے سن، او ورک سٹارٹ ہوئی چکیا ہوا ہے، کیونکہ ٹائم جیہڑا او بہت زیادہ شارٹ رہی گیا ہوا ہے، اور جتنا جلدی ہوئی سکے تے بیس والا جیہڑا کم ہے نا، اس کی فنش کرنا ہوا ہے۔ اے ساری اپڈیٹ تساں تکی ہے اس سائیڈ اپروں، اور اچھو ہن تساں کی میں لئی کے جلاں واں بالکل برج نے ٹاپ اپر۔ تساں کی اتھوں جیہڑا نا او ویو تکانے آں کہ اتھوں اپروں جیہڑا وے او کیا جا ویو لگی رہیا وے۔ شام نے ٹائم نا تساں ویو تکنے پے او اس لے میرپور آزاد کشمیر، رٹھوعہ ہریام برج۔ موسم اج ابر آلود ہویا ہوا ہے۔ اگے کچھ شہراں چ تے بارش ہوئی ہے کشمیر نے۔ ویسے اساں اس سین کی تکیا سی بالکل کولوں، اور اس لے میں کھلتے ہیں بالکل پلا نے ٹاپ اپر۔ اے جتنے بھی گاڈر آئے ن سارے ہن گڈیاں نے اپروں لانے پے کرین نی مدد نال۔ اچھا، ہن جلنے آں اگے اینڈ اپر۔ ادھر منگلا ڈیم نا نظارہ بھی تکی لوو شام نے ٹائم اپر، اور سائیڈاں پر جیہڑا نا اک تے ڈسٹ نی وجہ تو بھی کافی فوگ ہے ادھر محسوس ہونی پی ہے، اور موسم جیہڑا او بھی ابر آلود ہویا ہوا ہے۔ اگے تکی سکنے ہو اینڈ پر جیہڑا نا کافی رش پیا ہوا ہے۔ اے تساں ویو تکنے پے او دوسری سائیڈ نا، سارے پاسے جیہڑا نا موسم اج ابر آلود ہے۔ کافی تعداد، جس طرح کہ میں تساں کی دوروں بھی دسیا ہوا ہے، تے تکو کہ جیہڑا نا پلا نا کم تکنے ہوسا اور بائیک وغیرہ بھی آندے نے تے بالکل اینڈ پر کافی بندے جیہڑے نے اتھے وزٹ کری رہے نے۔ بالکل اینڈ کارنر ہے نا جیہڑا، اتھے کھلتے ہوئے نے، تکی سکنے اساں۔ اس سائیڈ جیہڑی بیم ہے نا، او اس سپورٹ نے بالکل نیچے آلی سائیڈ پر ہے، اور اتھوں جیہڑا نا تساں کی اے تن سیٹ جیہڑے ن، او جیہڑے صبح نے ولاگ اتھوں تکے سن، بیس اچ اتھا ٹکے ہوئے، اے تن سیٹ ہن، اور کیونکہ اے دو جوڑی کے اک بننا ہوا، فیر مڑی کے دو جوڑی کے اک، اور اس طرح اے ترے جیہڑے ن، اے مکمل ہوئی چکے ہن۔ اسے طرح نیکسٹ جیہڑا ہوسی نا، او فرسٹ پائل کیپ تو اگے جیہڑی ڈاؤن والی پائل کیپ ہے، اس نے پر جاسی، اتھوں فیر اگے بالکل سامنے تساں کی سپورٹاں بھی نظر آئی رہی ہن۔ جیہڑا میں کل تساں کی دسیا سی ڈاٹ، اور اج جیہڑا نا فائنل ہوئی گئیاں سپورٹاں ساریاں۔ تے اس طرح اپر رکھسن، اور اس طرح اے سارے گارڈر جیہڑے نا فائنل ہوئی جاسن۔ اس تو اپر فیر نیکسٹ پروسیس جیہڑا ہوسی، فیر دوبارہ گارڈراں نا، جیہڑیاں ہن میں سے گڈیاں تساں تکیاں نا، اتھا سامان پہنچیا ہوا ہے، او گارڈر بھی انہاں نے اپر لاسن۔ اے تساں تکنے پیو ماڑا اسپیشل ولاگ، ماڑا جیہڑا نارمل ولاگ ہونا وے، ڈیلی ولاگ ہے، او تساں تکی رہے ہو۔ ماڑے جیہڑا اک پراپر ٹائم ہے، اس ٹائم ہے پر، اور اے جیہڑا وے تساں اسپیشل ولاگ ماڑا جیہڑا اے لیٹ نائٹ تکی رہے ہو۔ اور میں سوچا کہ کیاں نہ تساں کی اے اپڈیٹ سی اور اے تساں تک فوراً جیڑی ہے نا او پہنچائی جائے، کیونکہ تساں نی اتنی زیادہ اٹیچمنٹ ہے اور اتنا زیادہ پیار ہے اور اتنا تساں لائک کرنے ہو ماڑے چینل کی، ماڑی ویڈیوز کی، تے ماڑا بھی فرض بننا کہ جیڑی بھی اپڈیٹ ہوئے او تساں کی ان ٹائم جیڑی ہے او دتی جائے۔ باقی اس نا جیڑا بیم آلی سائیڈ اپروں جیڑا ویلڈنگ پروسیس ہے نا، او مکمل ہوسی، تے فیر اس نا جیڑا اینڈ آلا سائیڈ ہے نا، اس سائیڈ بھی جیڑا نا اس کی ویلڈنگ کرسن۔ جیڑی صبح مشین لگی سی اتھے بن بنانی سی پئی، او اجے وی کنٹینیو ہے اسے جگہ پر۔ اور اگر بارش ہوئی گئی تاں فیر تاں صورتحال جیڑی ہے نا اتھے کافی خراب ہوئی جاسی۔ بارش نے چانسز جیڑے ہن او بہت زیادہ ہن۔ تساں تکنے پے ہو کہ ابر آلود ہے موسم، اور محکمہ موسمیات وی الرٹ جاری کیتے آ وے، اور اس صورت وچ جیڑا نا پانی جیڑا وے اس نی حد وچ وی اضافہ ہوئی سکنا وے، اور جیڑا اسلام گڑھ آلی سائیڈ پر جیڑا بن بنتے آ نا، اس کی جیڑا نا نقصان پہنچنے نا خدشہ ہوئی سکنا وے، کیونکہ کچی مٹی ہے اور اک سائیڈ جیڑی ہے نا او پوری جیڑی ہے اس نے نال پانی ٹکرائی رہیا وے، اور اگر خدا نخواستہ بارش زیادہ ہوئی تے اے بن جیڑا وے اس کی اگر نقصان ہوئی گیا تے کم جیڑا نا او کافی زیادہ ڈسٹرب ہوئی سکنا وے۔ جی جناب، اے ویو رٹھوعہ ہریام برج اپروں تساں تکنے پے ہو اور تکنے تکنے تساں تکو کہ کیا بنی گیا۔ اکدم جیڑا نا اتنی شدید آندھی اور بارش جیڑی ہے نا او وی سٹارٹ ہوئی چکی ہے۔ بہت زیادہ تیز ہوا اور تکی سکنے ہو آندھی اور ڈسٹ۔ جی جناب، کیہہ جیا لگا سب کی ماڑا سپیشل ولاگ؟ میں آخیا بھی یہ نوی اپڈیٹ سی تساں نال شیئر کیتی ہے۔ تے میں ہن پلا نے اوپر ہی آ اور تکی سکنے ہو کہ کیا صورتحال بنی گئی ہے۔ وہ شدید آندھی اور بالکل نظر کچھ نہیں آئی رہیا اس تے۔ تے بارش جیڑی ہے نا، او وی سٹارٹ ہوئی چکی ہے۔ تے اسے نال مکی اج نے ولاگ سپیشل دو اجازت۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ کے ساتھ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیے، دعاواں یاد رکھیے۔ اللہ سوہنے نے حوالے۔